بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اسلام حضرت مولانا محمد واچی مسعود. ان الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفا. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. معزز سامعین حضرات, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت, انہاں نو جو اللہ نے نعمت عطا فرمائی, نعمت تطہیر جنوں پنجابی اندر کیا جاندا ہے تن پاک والی نعمت, اہل بیت دی اے بہت بڑی شان, بہت بڑا اعزاز. اے صرف نعمت اہل بیت اعظام نو ملی ہے, اہل بیت تو علاوہ کسی اور نو اے نعمت نہیں. اتنی بڑی شان, اتنی بڑی عزت اہل بیت دی. ہن میں عرض کراں جنہاں نو اے شان ملی, اے اعزاز ملیا, توجہ میرے ور رکھنا. میں تھوڑا جا بیان کر کے آنا ادھر امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ذرا میں تھوڑا جا حصہ پالا مہینے دی مناسبت دے نال. ہن میں عرض کرن لگا تن پاک والی نعمت جیڑا جیڑا نبی پاک دے اہل بیت وچ آ گیا او ہو گیا تن پاک. اگر میں کہاں یا کوئی اور کہے پنج تن پاک, ادا مطلب ہے او صرف پنج استیاں نو اہل بیت مر رہا ہے, پنج تو علاوہ اور نو نہیں مر رہا. میرے پیارے بھائی توجہ کرنا, نبی پاک علیہ السلام دے اہل بیت حق بند ہے آ حضرت علیہ السلام تعارف کران, اور آپ نے کرایا جنو جنو آپ اپنے اہل بیت میں شامل کرن, کسی دوسرے دا انکار کرن دا حق بندا. لو سنیے ذرا کون تن پاک. سب تو پہلی شخصیت تن پاک, فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا. فرمایا میرے پیغمبر علیہ السلام, تواڈے اعلان نبوت تو پہلی تے تواڈے اعلان نبوت تو بعد والی زندگیاں اساں ساری دی ساری ہر قسم دیاں عیباں تو پاک رکھیے. ہن قران پاک دے وچوں پتہ چل گیا میرے پیغمبر دی زندگی ساری عیباں تو پاک ہے. میرے پیغمبر پہلی شخصیت نے تن پاک. ہن ایدے تو بعد را توجہ کر دے جایا جے گنتی کر دے ڈایا جے. فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا.
اے میرے پیغمبر دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں ہن ایتھے اللہ لگا شرط لان اے نتا کئی تنا شرط توجہ میرے وا رکھیا جے آ مسئلہ ذرا دھیان نہ سمجھو تانوں اللہ اگے اس مسئلے نو پہنچان دی توفیق دے میں ہن تانوں شرط لان لگا شرط عربی اندر حرف شرط ان اردو اندر اگر تے پنجابی وچ جے چونکہ میں بیان پنجابی کر رہا ہوں میں کہیں نا چنگ والے ہو جے تسی سبحان اللہ کہو میں پھر کہاں چنگ والے ہو جے تسی سبحان اللہ کہو تسی کہو گے مولوی صاحب تسی لا رہے ہو شرط کہ جے تسی سبحان اللہ کہو اسی اگر شرط پوری کریے تے پھر ملے گا کی تے میں گورا ماں چوپ تسی کہو گے لبی آ بندہ چنگا ہے شرط لائیے شرط تو بعد جزا لازمی ذہن چ رکھو شرط تو بعد جزا ذرا بولو تے صحیح ذرا محبت نہ بولو شرط تو بعد جزا اچھا چلو میں بھی کہہ دینا چنگ والے ہو سٹی چنگ والے ہو جے تسی سبحان اللہ کہو تے ثواب ملے گا فیصلہ بادلیا ٹھیک ہے تسی کہو گے لبھی آ بندہ چنگا انصاف والا سدیا جے شرط پوری اسی کریے تے جزا کسے اور نو ہن اے اللہ نبی دیاں بیویاں نو شرط لا رہا ہے تے جزا بھی ملنی ہے نبی پاک دیاں بیویاں نو لو ایڈا آسان انداز اندر میں تن مسئلہ سمجھا رہا ہوں ہن شرط کی ہے فرمایا اے نتا کئی تن اے میرے پیغمبر دیو بیویو اگر تسی تقوی اختیار کرو گیاں اللہ نے شرط لا دیتی ہے تقوی فرمایا تقوی دے تقاضے مطالبے کی نے فرمایا تقوی دے کئی پہلو تے کئی مطالبے نے پہلا اے دا مطالبہ اے وے فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض فرمایا تقوی دا پہلا تقاضا مطالبہ ایوے کہ تساں اپنی آواز وے لچک پیدا کرنی لچک اور ایتھے مخاطب پیغمبر دی ازواج نے اور خطاب تمام امت محمدیہ دی عورتاں نوں ہے لچک ہی ہے جدوں عورت اپنی آواز میں نخرا پیدا کرے گی یا راگ ترنم پیدا کرے گی اس وقت دی آواز میں ہوئے گی لچک نہیں تو انہوں نے سمجھ لیا میں پریکٹیکل کر تو انہوں سمجھانا کال آئی موبائل تے پی ٹی سی آتے میری کسے ماں بہن نے کال اٹینڈ کی تھی ہیلو ایک ہی ہے لچک ایوے ترنم ایوے راگ ایوے نخرا ہن جدوں لچک والی آواز عورت دی غیر محرم دے کنا ور پئی فیطمع الذی فی قلبہ مرض ہن جڑا عشق مزاج جدے دل اندر عشق دی بیماری او کہے گا گل بن گئی اتھے ہی دل تے ہاتھ رکھ لے اے قرآن کہہ رہے ہیں قرآن فرمایا اپنی آواز میں لچک نہیں ہن دا مطلب اے بھی نہیں جنے فون کیتا نہ پا کے ہاتھ پھڑا دیو نہیں وقلنا قولا معروفا گل بھی اچھے طریقے نال کرنی ہن گل کیویں اچھے طریقے نال ہوئے گی کال آئی میری ماں بہن نے اٹینڈ کی دی السلام علیکم جی کون فلاں بول رہے ہیں حاجی صاحب کرنے چوری صاحب کرنے بہو جی کرنے کاری صاحب کرنے جی کرنے دو گھنٹے تک کان کے دوبارہ کال کر لینا السلام علیکم قولا معروفا گل بھی اچھے طریقے نہ دسی تے آواز وے لچک بھی نہیں آ شریعت کہہ رہی ہے تے جڑیاں میری مبلغات بنیاں پھر دیاں نے پہنا او بھی اپنے اپو بھی ذرا اللہ تو ڈرن جدو تقریرہ راگلہ کے کر دیا نے دکھے بھی تی تی موبائل پہ ہوں دے
بیبیاں دے ریکارڈ کر رہی نے دی ترنم والی لچک والی آواز جا کے اپنے شوہراں نوں سنا دیاں نے او میری مبلغہ بہن تینوں اللہ تو ڈر نہیں آیا کیوں موبائل ریکارڈ کرن دیتا کیوں نہ بند کرایا موبائل بلکہ کئی فخر نہ کہہ دیاں نے مینوں ایک فون آیا سی ایک بندے تقریر سنی نے کہا باجی تو دے کمال کر چھڑی بڑے بڑے مولویاں پیچھے سٹ چھڑے تینوں شرم نہیں آئی جہنمی بنن دئی سواب دی بجائے گناہ جیڑی ایسی مبلغہ اپنی تقریرہ ریکارڈ کران دی ہے سن لو اگر ایسی نو تسا بلایا تسی بھی برابر دے مجرم اہو جگہ دا بائی کارڈ کرو عمل نہیں تے تقریرہ دا فیدہ قرآن کہہ رہے ہیں رب العالمین فرما دے نے فرمایا فلا تخزن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقل قولا معروفا ہن تقوی دا دوسرا مطالبہ سنیا جے تقوی دا دوسرا تقاضا وقرن فی بیوتکن رب العالمین فرما دے نے بی بیو بوتاں تسی اپنے گھراں دے اندر گزارنا مخاطب ازواج پیغمبر نے شرط ازواج پیغمبر دے وے لیکن خطاب پوری امت دیاں عورتاں نوں ہے فرمایا میرے پہ فرمایا تسی زیادہ ٹائم اپنے گھراں دے اندر گزارنا کراں دے اندر ہوتا ٹائم کر اندر گزارنا عورت دی عزت چار دیواری دے اندر ہے اگر کسی ضرورت دے نال کرو نکلنا پہ جائے ولا تبرج نہ تبرو جل جاہلیت الاولا تسی جہلیت دے بناو سنگار نہ نہیں نکلنا جہلیت دا بناو سنگار جہلیت دا بناو سنگار کیے میرے پیغمبر فرما دے نے کچھ ایسیاں عورتاں جے آئیاں نہیں آن گیاں جڑیاں لے باس پان دے باوجود ننگیاں ہون گیاں ہن اے دا کی مطلب ہے لے باس پان دے باوجود ننگیاں نے اے دے تین مانے نے ایک مانے کہ ہاں بازو انہاں نے کمیز پائی ہے اے عورت دا ستارے کمیز پان دے باوجود ننگا ستارے دوسرا مانا اے وے لے باس ایڈا بریق پایا کہ جسم نظر آ رہے ہیں ایک اے دا مانا لے باس پان دے باوجود ننگیاں نے تیسرا مانا اے وے تیسرا مانا اے وے لباس اینا تنگ کے جسم دے آدا ظاہر ہو رہے نے برکا پایا تے تنگ پایا لباس پایا تے تنگ پایا اُتے چادر اوڑیے تے تنگ اوڑیے جسم دے آدا پہ ظاہر ہوندے نے حالانکہ قرآن نے کہہ دیتا ہے مومنہ عورتاں نوں کہہ دے وہ کہ موٹیاں تے بڑیاں چادراں لے لین وڈیاں چادراں لین جڑیاں جسم دے نال سمیٹن نہیں بلکہ کھلیاں چادرہ ہون اینا دے جسم دے ادا ظاہر نہ ہون اس واسطے میری ماں پہن برکا پانا ہی پالا چادر بڑی لینیاں لے لے لیکن چادر دا تے برکے دا اندازے ہوئے کہ تنگ نہ ہوئے کہ تیرے جسم دے نال فیٹے جسم دے ادا پہ ظاہر ہندے نے نا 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 بلکہ کھلا برکا کھلی چادر اوڑنی ہے جسم دے ادا ظاہر نہ ہون میرے پیغمبر فرما دے نے جڑیاں ایسیاں لباس پاندیاں نے پام دے باوجود ننگیاں نے فرمایا جنت وے جانا تے درکنار انہاں نوں تے جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی اے تے دوزخی نے میرے پیغمبر دی حدیث ہے صحیح مسلم دے اندر ہن گھروں نکلنا اے تے برقع کھلا پا کے نکلنا اے گھروں میری ماں پہ نکل نکلنا تے چادر کھلی اپنے تے اوڑ کے نکلنی ہے چہرے نو ٹک لینا ہے ہن باطرا توجہ کرے آجے دوسری گل عرض کر لگا کرو نکلنے تے کوئی عطر وغیرہ پرفیوم وغیرہ لا کے نہیں نکلنا میرے پیغمبر فرماندے نے جڑی بی بی خوشبو وغیرہ لا کے کرو نکل دیے غیر مرداں دے کولوں دی گزر دیے ہے یا وا کدا وا کدا ہے یا کدا وا کدا یعنی زانیا فرمایا او ایسی ہے یعنی زانی ہے جنہ مردان دے کلو خوشبو لا کے گزر دیئے اینو بدکاری دا گناہ ہو رہے آئے
میرے پیغمبر فرماندے نے بیبیاں نے کرو نکلنا تے بیبیاں دا رستہ کیڑا ہے؟ سن نبی داؤد دی روایت ہے، نبی علیہ السلام فرماندے نے بیبیاں دا رستہ گلیاں دا کنارہ سجے کنارے یا کھبے تے چلن، تے مرداں دا رستہ گلی دا سنٹر ہے، اے مرداں دا رستہ ہے۔ والا تبرج نہ تبرج الجاہلیت الاولا واقم الصلاۃ واتی الزکاۃ واطع اللہ ورسولہ۔ فرمایا نمازاں نو قائم کرنا جے، اپنے مالاں دی زکات ادا کرنی جے، اللہ تے دے پیغمبر دی اطاعت کرنی جے۔ نبی دیو بیویو جدو تسیاں شرط پوری کرو گیاں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب العالمین ارشاد فرماندے نے جدوں شرط پوری کرو گیاں پھر تانوں جزا کی دیواں گا۔ اللہ چاہندا ہے نبی دی اہل بیت ہن جزا دے طور تے اللہ نے بیویاں نبی دیاں بیویاں نو نبی پاک دی اہل بیت کے آئے، کیونکہ شرط پوری انہاں نے کیتی ہے، جزا بھی انہاں نو ہے۔ ہن فرمایا اللہ چاہندا ہے نبی دی اہل بیت، اللہ چاہندا ہے تواڈے تو ہر قسم دیاں لغویات نو دور کر کے دور رکھے تے توانوں مثالی طور تے پاک کر دے وے، یعنی توانوں تن پاک والی نعمت عطا کر دے وے۔ ہن قران پاک دے وچوں پتہ چل گیا، اللہ نے قران دے اندر گارنٹڈ انہاں نوں تن پاک والی نعمت دے دتی ہے۔ ہن پہلے تساں گنیا ایک تن پاک میرے نبی پاک دا، ہن قران دے وچوں اللہ نے نبی پاک دیاں بیویاں نوں نعمت تطہیر دتی، تن پاک والی نعمت دیتی۔ نبی پاک دیاں بیویاں نے 11، ہن 11 تن پاک ہو گئے، صرف 5 تن پاک نہیں بلکہ 11 تے ایک 12 تن پاک۔ کنے تن پاک؟ آواز نہیں آئی، کنے تن پاک؟ صرف 5 تن پاک نہیں 12 تن پاک۔ ایک نے جملہ کہتا 5 تن پاک، دوجے نے کہا نہیں نہیں سارے صحابہ دے تن پاک۔ نہ جملہ او ٹھیک نہ جملہ اے ٹھیک، صحابہ مقدس ہستیاں نے لیکن تن پاک والی نعمت صحابہ نو نہیں ملی، صرف اہل بیت نو۔ صحابہ مقدس ہستیاں نے، شان اپنی جگہ، مقام اپنی جگہ، لیکن تن پاک والی نعمت تطہیر صرف اہل بیت نو۔ ہن ذرا بات تے توجہ فرماندے رایا جے، بات تے توجہ عرض کر رہا واں کہ 12 تن پاک ہو گئے۔ ہن گنتی کر دے جایا جے میرے آ دوستاں تے ویراں، اگر تو 5 تن پاک کرے گا اے دا مطلب اے تو کہندی تے صرف 5 نبی پاک دے آلے بیت نے، ہور کو آلے بیت نہیں۔ اللہ تے کہندا کہ 11 بیویاں آلے بیت نے، 11 تن پاک نے، اگر تو 5 تن پاک کرے گا دا مطلب اے تو قرآن پاک بائیے پارے سورہ احزاب دیاں دو ایتاں دا انکار کر دیتا ہے۔ دس تینوں اعتراض کی ہے، جدوں اللہ کہندا ہے نبی دیاں بیویاں نبی دے اہل بیت 11 تن پاک نے، تے تینوں اعتراض کی ہے، تو اللہ دی گل مان لے۔ ہن بات تو اگے چلاندا، ایتھے ایک اعتراض پیدا ہویا، او وی عرض کر دیواں، بڑا پرانا اعتراض چلدا آ رہا ہے۔ ویکھو جی، جتھے بیبیاں دی گل آئی اوتھے اللہ نے مونس دیاں ضمیراں بولیاں، تے جتھے آلے بیت چوں پنجاں ہستیاں دی گل آئی اوتھے اللہ نے مذکر دے سیگے تے مذکر دیاں ضمیراں بولیاں نے۔ حضرات دا جواب قرآن پاک دے اندر موجود ہے، حضرت موسیٰ پیغمبر نے اپنی بیوی نو ہے مؤنس ہے تے سیگا مذکر دا بولیا ہے، وقال لأہلہی امکثوا امکثوا، اے میری بیوی ٹھہرو
مخاطب عورت مؤنث تے موسیٰ علیہ السلام نے سیگا مذکر دا بولے آئے ایتھے ٹھہرو میں ہن اگ لے کے آواں سردی سیک لو ہن جڑی گل کرنا چاہنا مخاطب عورت تے سیگا مذکر دا آ گیا قرآن پاک چوں پتہ چلیا کہ کئی مرتبہ مؤنث دے واسطے بھی سیگے مذکر دے آ جاندے نے دوسرے دا ٹھنٹک جواب دے وے کہ اللہ نو پتہ سی کہ نبی پاک نے دعا کروا کے دعا کر کے تے میرے کولو کہ اپنے کئی عزیزاں نو اپنے آلے بیت میں شامل کروانا ہے نبی دیاں بیویاں تے ریگولر آلے بیت ہے ہی ہے نے اوراں نو وی کئیاں نو اعزازی طور تے نبی پاک نے اللہ نو پتہ سی اپنے آلے بیت میں شامل کروانا ہے ہن ایتھے مرد وی آونے نے تے عورتاں وی آونیاں نے جدوں مرد تے عورتاں آن اس ویلے شریعت اس ویلے عربی گرامر دا اصول ہے جتھے مرد تے عورتاں کٹھے آن اوتھے لحاظ رکھیا جاندا ہے تے مذکر دا رکھیا جاندا ہے اسلام تے غیر اسلام دا فرق ہے غیر اسلام مرد عورتاں کٹھے ہون لحاظ مؤنث دا خواتین و حضرات توجہ میرے والے ہیں تہاڈی سیاسی لوگ تقریرا کردے کی کہندے نے خواتین و حضرات یہی کہندے نے نا بیٹھے مرد نے تے سیگا مؤنث دا خواتین و حضرات لیکن اسلام کہندا ہے جتھے مرد تے عورتاں کٹھے آن جتھے مرد تے عورتاں کٹھے آن اوتھے لحاظ مؤنث دا نہیں اوتھے لحاظ مذکر دا مرحبا تشریف لائیں حضرت مولانا عظیم اختر صاحب بڑے عظیم ماشاءاللہ خطیب عالم دین ہن ذرا بات تے توجہ فرما دے رایا جے بات ترا توجہ کر دے رایا جے میرے آ دوستاں تے ویراں میں بات ترد کر رہا ہاں ہن ایتھے اللہ نے اس واسطے تے سیگا مذکر دا لیاں دا مذکر دے سیگے لیاں دے نے کیونکہ مرد تے عورتاں کٹھے آلے بیت لے چانے نے شامل ہونے نے لحاظ مذکر دا رکھیا جائے گا ہن آئیے میں تانوں 12 تن پاک دی گنتی کروائی ہے ہن ایتھے حدیث اک میں مسند احمد دی پڑھ لگا میرے پیغمبر اسلام دی واری حضرت ام سلمہ دے کانے تے نبی پاک علیہ السلام رات گزاری صبح میرے پیغمبر فجر دی نماز پڑھ کے ایتھے بستر تے آگے بیٹھ گئے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے ابو دا ناشتہ لے کے آئیاں نے جدوں ناشتہ لے کے آئیاں میرے پیغمبر فرماندے نے بیٹی اے ہانڈی ایتھے رکھ دے تے پیارے علی نو بولا کے لے کے آ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت علی نو بلان جاندیاں نے اگے اگے حسن و حسین نے پیچھے جناب علی نے انہاں تو پیچھے جناب فاطمہ نے میرے پیغمبر دی خدمت پاک دے وچ آئے نبی پاک نے دعاں نواسیاں نو ران نرانا تے بٹھا لیا سچے علی مرتضی رضی اللہ عنہ نو بٹھایا سچے سیدہ فاطمہ نو بٹھایا میرے پیغمبر نے چادر او بستر والی کھچ کے نہ دے اتے اوڑیے کھبے اپنا چادر دا کنارہ زمین تے گڑیا سجے نال دوسرا کنارہ چادر دا آسمان وال اٹھایا میرے پیغمبر فرماندے نے اللہم غا اولائی اہل بیتی فذہب عنہم الرجس وطہرہم تطہیرا رب العالمین دا میرے پیغمبر اسلام دا فرمان سنیا جے میرے پیغمبر کہندے نے اللہ آپ بھی میرے اہل بیت نی آپ بھی آ ہی نہیں آپ بھی کیوں آپ بھی اس واسطے آپ بھی دا ترجمہ ہے مثلا ہن ایتھے دو چار ساتھی بیٹھے نے تے مولانا بدر نصیر صاحب ادھر آن تے میں کہاں گا اگے بھی دو چار بیٹھے لو مولانا بدر نصیر صاحب بھی آگے جے کہ ہی آگے نے بھی نبی پاک دیاں بیویاں اہل بیت پہلے اللہ نے اعلان کر دیتا اہل بیت
ਹੁਣ ਅਗਰ ਮੇਰੇ ਕਈ ਕਈ ਐਸੇ ਦੋਸਤ ਨੇ ਐਸੇ ਕਈ ਲੋਕ ਨੇ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਵੇਖੋ ਜੀ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਆਹਲੇ ਬੈਤ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਆਹਲੇ ਬੈਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਆਇਆ ਇੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਚਾਰ ਹਸਤੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਬੋਲਿਆ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਅਗਰ ਇਹਨਾਂ ਹਸਤੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਅੱਲਾ ਨੇ ਚਾਰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਉਤਾਰਿਆ ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਦੁਆ ਕਰਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੀ ਸੀ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਦੁਆ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਆਪੀ ਮੇਰੇ ਆਹਲੇ ਬੈਤ ਨੀ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਲਗਵੀਆਤ ਨੂੰ ਦੂਰ ਕਰ ਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਸਾਲੀ ਤੌਰ ਤੇ ਪਾਕ ਕਰ ਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਿਮਤ ਤੇ ਤਥੀਰ ਦੇ ਦੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਤਨ ਪਾਕ ਬਣਾ ਦੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਿਸ ਵੇਲੇ ਦੁਆ ਕੀਤੀ ਹਜ਼ਰਤ ਉਮੇ ਸਲਮਾਰਜ ਕਰਦੀਆਂ ਨੇ ਆਕਾ ਸੋਹਣਿਆ ਕਹਿ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਆਹਲੇ ਬੈਤ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੰਨਾ ਕੇ ਆਲਾ ਖੈਰ ਐ ਮੇਰੀ ਬੀਵੀ ਉਮੇ ਸਲਮਾ ਤੂੰ ਤੇ ਬਿਹਤਰ ਆਹਲੇ ਬੈਤ ਹੈ, ਤੂੰ ਤੇ ਬਿਹਤਰ ਆਹਲੇ ਬੈਤ ਹੈ, ਯਾਨੀ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਰੱਬ ਨੇ ਕਿਹਾ ਆਹਲੇ ਬੈਤ, ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਮੈਂ ਦੁਆ ਕਰ ਰਿਹਾ। ਹੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੁਆ ਕਰ ਦਿੱਤੀ, ਦੋ ਇੱਕ ਦੋ ਚਾਰ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਨੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਲੋੜੀ ਲੋਈ ਓੜੀ ਹੈ, ਇਹਦੇ ਥੱਲੇ ਅਸਨੋ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕੰਧਿਆਂ ਨਾਲ ਗੋਦੀ ਚੁੱਕਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਫਾਤਮਾ ਤੇ ਅਲੀ ਆਏ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇਹਨਾਂ ਤੇ ਵੀ ਲੋਈ ਓੜੀ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਇੰਨਾ ਮਾਯੂਰੀ ਦੁੱਲਾ ਗੋ ਲੈ ਯੂਜ਼ਹੀ ਬਾਨ ਕੋ ਮੁਰਰੀ ਜਿਸਾ ਅਹਲਲ ਬਈ ਵਾਯੋ ਤਖੇਰਾ ਕੁਮ ਤਤ ਹੀ ਹੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਐ ਪੜ ਕੇ ਤੇ ਸਾਬਤ ਕਰ ਦਿੱਤਾ ਮੇਰੇ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀ ਦੁਆ ਕਬੂਲ ਕਰ ਲਈ ਏ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਆਲੇ ਬੈਤ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਕਰ ਲਿਆ ਏ। ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਆਲੇ ਬੈਤ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਉਹ ਤਨ ਪਾਕ ਹੋ ਗਿਆ, ਪਹਿਲਾਂ ਤੁਸਾਂ ਗਿਣੇ ਨੇ 12 ਤਨ ਪਾਕ, ਹੁਣ 4 ਤਨ ਹੋਰ ਸ਼ਾਮਿਲ ਕਰ ਲਓ, ਕਿੰਨੇ ਤਨ ਪਾਕ ਬੋਲੀਏ ਕਿੰਨੇ ਤਨ ਪਾਕ? ਅਗਰ ਮੇਰਿਆਂ ਭਰਾਵਾਂ ਤੂੰ 5 ਤਨ ਪਾਕ ਕਵੇਗਾ ਇਹ ਤੇਰਾ ਜੁਮਲਾ ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੀ ਹਦੀਸ ਤਾਂ ਵੀ ਤੈਨੂੰ ਮੁਨਕਰ ਬਣਾਏਗਾ। ਸਿਰਫ 5 ਤਨ ਪਾਕ ਨਹੀਂ ਬਲਕਿ 16 ਤਨ ਪਾਕ। ਕਿੰਨੇ ਤਨ ਪਾਕ? ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਤੁਹਾਡੇ ਜ਼ਬਾਨੋਂ ਕਢਵਾ ਰਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੋਵੇ, ਸਿਰਫ 5 ਤਨ ਪਾਕ ਨਹੀਂ ਬਲਕਿ 16 ਤਨ ਪਾ ਕੇ। ਇੱਥੇ ਗੱਲ ਨਹੀਂ ਮੁੱਕੀ, ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸੁਣਨ ਤਿਰਮਦੀ ਦੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਹਵਾਲਾ ਪਹਿਲਾਂ ਤੇ ਗੱਲ ਬਾਅਦ ਅੰਦਰ ਕਰਾਂਗਾ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਮਖਜ਼ੂਮ ਬਣੂ ਮਖਜ਼ੂਮ ਕਬੀਲੇ ਦੇ ਬੰਦੇ ਦੀ ਡਿਊਟੀ ਲਾਈ ਹੈ, ਫਲਾਣੇ ਫਲਾਣੇ ਕਬੀਲੇ ਵਿੱਚ ਜਾ ਉੱਥੋਂ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਲੈ ਕੇ ਆ। ਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੇ ਸੂਰਾ ਤੋਬਾ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਕਾਤ ਦੇ 8 ਮਸਾਰਫ ਬਿਆਨ ਕੀਤੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਮਸਰਫੇ ਵੀ ਹੈ ਵਲ ਆਮਲੀਨ ਅਲੈਹਾ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਇਕੱਠਾ ਕਰਨ ਜਾਏ ਉਹਨੂੰ ਮਜ਼ਦੂਰੀ ਦੇ ਤੌਰ ਤੇ ਜ਼ਕਾਤ ਦੇ ਪੈਸਿਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪੈਸੇ ਦਿੱਤੇ ਜਾਣਗੇ। ਹੁਣ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੇ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਨ ਵਾਲੇ ਤੇ ਹਲਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਾਲ ਇਕੱਠਾ ਕਰਨ ਜਾਏ ਉਹਨੂੰ ਮਜ਼ਦੂਰੀ ਦੇ ਤੌਰ ਤੇ ਜ਼ਕਾਤ ਦੇ ਪੈਸਿਆਂ ਚੋਂ ਦਿੱਤੇ ਜਾਣਗੇ। ਇਹ ਜਦੋਂ ਚੱਲਿਆ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਰਾਫੇ ਮਿਲੇ, ਇਹ ਕੌਣ ਨੇ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਮੌਲਾ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮੌਲਾ। ਅਰਬੀ ਜ਼ਬਾਨ ਚ ਮੌਲਾ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਮਾਣਾ ਨਹੀਂ, ਮੌਲਾ ਦੇ ਬੜੇ ਮਾਣੇ ਨੇ। ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਅੱਜ ਦਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰ ਚੱਲਿਆ ਇਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਜ਼ਮ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਅੱਗੋਂ ਲਫ਼ਜ਼ ਮੌਲਾ ਤੇ ਬੋਲਾਂਗਾ। ਕਿਆ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਨੂੰ ਅੱਜ ਕੱਲ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ ਮੌਲਾ ਅਲੀ ਕਹਿਣਾ ਸ਼ਰੀ ਨਜ਼ਰ ਅੰਦਰ ਕੈਸਾ? ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਫਜ਼ਲੇ ਹੀ ਤਾਲਾ ਵਜ਼ਾਹਤ ਨਾ ਦਲਾਇਲ। ਆ ਜਿਹੜੀ ਮੈਂ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ ਜ਼ਰਾ ਬਾਤ ਤੇ ਤਵੱਜੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਆਜੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਦਾ ਮੌਲਾ, ਕਿਉਂਕਿ ਅਰਬੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਅੰਦਰ ਆਜ਼ਾਦ ਕਰਦਾ ਗੁਲਾਮ ਨੂੰ ਵੀ ਮੌਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਬਿਨ ਅਰਸਾ ਨੂੰ ਬੁਖਾਰੀ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੀ ਅੰਤਾ ਮੌਲਾਨਾ, ਤੂੰ ਸਾਡਾ ਆਜ਼ਾਦ ਕਰਦਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਤੂੰ ਸਾਡਾ ਮੌਲਾ ਹੈ।
حضرت ابو رافع جنہ دا نام اسلم کنیت ابو رافع نبی پاک علیہ السلام دے آزاد کردہ غلام سن انہاں نوں ایک مخزومی کہندا ہے میرے نال چلو زکات دا مال کٹھا کر کے لے آئیے میری نبی پاک نے ڈیوٹی لائی ہے تے جڑا زکات دے پیسے جو سا ملے گا میں تہانوں وی دیاں گا وچوں جناب ابو رافع رضی اللہ عنہ عرض فرماندے نے اے پیارے مخدومی مینوں پہلو نبی پاک نو پوچھ لیں دے میں انہاں دی اجازت تو بغیر نہیں جانا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پوچھ دے تے سونے پیغمبر اسلام فرماندے نے آپ فرماندے نے اے ابو رافع جیڑا کسے قوم دا مولا ہوندا ہے او دا فرض ہوندا ہے تو ساڈا مولا ہے ساڈے تے صدقہ حرام ہے نہیں سمجھ آئی تو سمجھ تا ہونی ہے پہلو میں لفظ مولا پھر تھوڑا جا سمجھا ہی لما صرف آزاد کردہ غلام دے والے نال آزاد کردہ غلام نو مولا کیا کیوں جاندہ ہے جنہیں آزاد کیتا ہے مالک تے او آزاد ہویا غلام اے مالک تے غلام دا آپس میں رشتہ قائم ہوندہ رشتہ ولا اگر یہ قانون پڑھنا ہوئے نا صحیح بخاری چی جتھے حضرت بریرہ دی گل آندی سی نا انہاں دی آزادی دی حضرت عائشہ نے خرید کے آزاد کیتا اوتھے تہانوں ایک قانون صحیح بخاری چوں مل جائے گا رشتہ ہے ولا اور رشتہ ولا کی ہے اگر او مولا فوت ہو گیا ہے او دی ساری جائیداد دا وارث جنہیں انہوں خرید کے آزاد کیتا ہے اے جڑا رشتہ ولا ہے اے دی وجہ تو کیا جاندہ ہے مولا اور جڑا کسے قوم دا مولا ہوئے جڑا کسے نے قوم نے خرید کے آزاد کیتا ہوئے وہ اس قوم دا فرد ہوندا ہے فرد میرے پیغمبر فرماندے نے تو ساڈے آلے بیت دا فرد ہے ساڈے تے صدقہ حرام ہے تے تیرے تے رام ہے تو نہیں جانا ہن اس حدیث پاک دے وچوں پتہ چل گیا کہ میرے پیغمبر دے جننے مولا نے نبی پاک دے آلے بیت دے وے شامل لے میں نہیں کہہ رہا نبی پاک نے شامل کیتا اللہ دی وحی دے نال ہن میرے نا قسم مطالعے دے مطابق میں طالب علم دے مطالعے دے مطابق تئی مولا میں گنے نے جڑے نبی پاک علیہ السلام دے آزاد کردہ مولا نے جنہاں نو نبی پاک نے خرید کے آزاد کیتا اے میرے پیغمبر دے مولا دی تعداد دے تئی اے سارے نبی پاک دے اہل بیت نے ہن تئی اے ہو گئے تے 16 پہلو گنوائے نے 16 تے تئی آواز نہیں آئی جنہاں جنہاں نو پڑھا ہوندا یا سر تے یا جمع تفریق دے سوال ہوندے نے بولو کنے ہو گئے صرف 5 تن پاک نہیں بلکہ 39 تن پاک اگر تو 5 تن پاک کمے گا اس سنن ترمذی دی حدیث دا بھی انکار کر دےوے گا رب دا واسطہ دے کے تینو کہنا ایویں سنیا سنایا پتہ نہیں کتھوں جملہ آ گیا اے جملہ بول بول کے اپنا ایمان نہ گوائی قرآن دا منکر نہ بنی حدیث دا منکر نہ بنی اللہ دا منکر نہ بنی پیغمبر دا منکر نہ بنی اہل بیت دا منکر نہ بنی بلکہ کتاب و سنت تے عمل کر دیا کہہ دے صرف 5 تن پاک نہیں بلکہ 39 تن پاک نے کیونکہ جڑا جڑا نبی دی اہل بیت وچ آ گیا ہے او تن پاک ہے انما یرید اللہ او مور سن لو مور ان سٹیمپ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا رب العالمین فرما دین نبی دے اہل بیت انہوں نے مت تطہیر ملی او تن پاک ہن صرف 5 تن پاک نہیں بلکہ 39 تن پاک نے ہن میں تہاڈے سامنے سن نبی تابوت چوپن لگا میرے پیغمبر علیہ السلام فرما دین آپ فرما دین قیامت تو پہلا پہلا ایک بندہ آئے گا جیدا نام میرے نام تے ہوئے گا محمد او دے ابو دا نام میرے ابو دے نام تے ہوئے گا عبداللہ
ਉਹਦਾ ਲਕਬ ਹੋਵੇ ਗਾਮਾਦੀ। ਨਬੀ ਅਰਿਸ਼ਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਮੇਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਮੇਰੀ ਫਾਤਮਾ ਦੀ ਲੜੀ ਚੋਂ ਹੋਏਗਾ। ਹੁਣ ਇਮਾਮੇ ਮਹਦੀ ਨੇ ਕਿਆਮਤ ਦੇ ਕਰੀਬ ਜਾ ਕੇ ਪੈਦਾ ਹੋਣਾ, ਇਮਾਮੇ ਮਹਦੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੋਏ ਅਜੇ, ਕਿਆਮਤ ਦੇ ਕਰੀਬ ਉਹਨਾਂ ਪੈਦਾ ਹੋਣਾ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋਣਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਦਜਾਲ ਦਾ ਖਰੂਜ ਹੋਣਾ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮੇ ਮਹਦੀ ਕਿਆਮਤ ਦੇ ਕਰੀਬ ਪੈਦਾ ਹੋਣਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਅਹਲੇ ਬੈਤ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤਾ। ਹੁਣ ਅਹਲੇ ਬੈਤ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਆ ਗਿਆ ਤਨ ਪਾ ਕੇ, ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਗਣਵਾਏ ਨੇ 39 ਤਨ ਪਾਕ, ਇੱਕ ਸ਼ਾਮਿਲ ਕਰੋ ਸਿਰਫ 5 ਤਨ ਪਾਕ ਨਹੀਂ ਬਲਕਿ 40 ਤਨ ਪਾਕ। ਕਿੰਨੇ ਤਨ ਪਾਕ? ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ, ਕਿੰਨੇ ਤਨ ਪਾਕ? ਉਹ ਮੇਰੇ ਭਾਈ ਜਾਨ, ਉਹ ਮੇਰੇ ਭਾਈ ਅਹਲੇ ਸੁਨਨਤ, ਉਹ ਮੇਰੇ ਭਾਈ ਆਪਣਾ ਈਮਾਨ ਬਚਾ, ਉਹ ਮੇਰੇ ਵੀਰ ਆਪਣਾ ਈਮਾਨ ਬਚਾ। ਪੈਂਤਨ ਪਾਕ ਕਹਿ ਕੇ, ਕੁਰਾਨ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਕੇ, ਹਦੀਸ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਕੇ ਇਮਾਨ ਨਾ ਗਵਾ, ਮਸਲੇ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ। ਹੁਣ 40 ਤਨ ਪਾਕ ਹੋ ਗਏ। ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸੇ ਮੁਸਲਮ ਦੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹ ਲੱਗਾ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਤੋਂ ਸਫ਼ਰ ਕਰਦੇ ਕਰਦੇ ਆ ਰਹੇ ਨੇ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਵੱਲ। ਰਸਤੇ ਵਿੱਚ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਆਈ ਹੈ ਖੁਮ, ਹਾਂ ਇਹਦਾ ਆਰਾਬ ਖਮ ਨਹੀਂ ਪੜਿਆ ਜਾਂਦਾ, ਖੁਮ ਕਹਿ ਲਓ ਖਮ ਕਹਿ ਲਓ। ਖੁਮ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਮ, ਉਹ ਜਗ੍ਹਾ ਦਾ ਰਕਬਾ ਨਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਪੈਲੀਆਂ ਵਿੱਚ ਟੋਏ ਪਏ ਸਨ, ਬਰਸਾਤੀ ਪਾਣੀ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਗਿਆ। ਜਿਨ੍ਹਾਂ ਟੋਇਆਂ 'ਚ ਬਰਸਾਤੀ ਪਾਣੀ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਜਾਏ ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਨਾਰਿਆਂ 'ਤੇ ਘਾਹ ਵਗੈਰਾ ਨੜੂ ਡੀਲਾ ਉੱਗ ਪਏ। ਅਰਬੀ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਟੋਇਆਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗਦੀਰ। ਬਾਦੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ? ਗਦੀਰ, ਗਾਇਨ ਦਾਲ ਯਾ ਰਾ, ਗਦੀਰ। ਗਦੀਰ ਕੋ ਖਾਸ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ, ਗਦੀਰ ਤਾਂ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਬੜੀਆਂ ਗਦੀਰਾਂ ਨੇ। ਹਾਂ ਖੁਮ ਜਗ੍ਹਾ, ਗਦੀਰੇ ਖੁਮ, ਉੱਥੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਪੜਾਉ ਡਾਲਿਆ। ਆਪ ਦਾ ਮਕਸਦ ਸੀ ਬਰਸਾਤੀ ਪਾਣੀ, ਇੱਕੋ ਥੋੜੀ ਘਟਾਓ, ਬਰਸਾਤੀ ਪਾਣੀ ਕਾਫੀ ਏ। ਆਪ ਵੀ ਕਿਉਂਕਿ ਉਸ ਵੇਲੇ ਪਾਣੀ ਦੀ ਬੜੀ ਕਿੱਲਤ ਸੀ ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ, ਅਜੇ ਵੀ ਕਿੱਲਤ ਏ, ਬਰਸਾਤੀ ਪਾਣੀ ਸਾਫ਼ ਏ। ਜਿਹਨੇ ਗੁਸਲ ਕਰਨਾ ਕਰ ਲਏਗਾ, ਕੱਪੜਾ ਕੋ ਧੋਣਾ ਧੋ ਲਏਗਾ, ਸਵਾਰੀਆਂ ਪਾਣੀ ਪੀਣਗੀਆਂ, ਨਾਲੇ ਨੜੂ ਘਾਹ ਵਗੈਰਾ ਉੱਗੇ ਆ, ਇਹ ਜਾਨਵਰ ਚਰ ਲੈਣਗੇ। ਆਪਣੇ ਪੜਾਉ ਡਾਲਿਆ। ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ, ਹੁਣ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਖੁਤਬਾ ਦਿੱਤਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਯੋ ਹੰਨਾ ਇੱਥੇ ਮੈਂ ਸਾਰੇ ਮਕਦੇ ਬੇ ਫਕਰ ਦੇ ਫਿਕਰ ਦੇ ਮੁਬਲਗਾਂ ਨੂੰ ਤੇ ਸਾਰਿਆਂ ਤਕਰੀਰਾਂ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਗਦੀਰੇ ਖੁਮ ਦਾ ਪੂਰਾ ਖੁਤਬਾ ਪੜੋ, ਪੂਰੀ ਹਦੀਸ ਪੜੋ, ਇੱਕ ਟੁਕੜਾ ਆਪਣੇ ਮਤਲਬ ਦਾ ਨਹੀਂ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਰੀ ਹਦੀਸ ਇੱਕ ਪੜ੍ਹ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸੁਣਾ ਦੇ ਦਿਓ, ਸੁਣਾ ਦੇ ਦਿਓ ਸਾਰੀ ਹਦੀਸ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਯੋ ਹੰਨਾਸ ਇਨਮਾ ਅਨ ਬਸ਼ਰੁਨ ਯੂਸ਼ਕੂ ਅਯਾਤ ਯਾ ਰਸੂਲ ਰੱਬੀ ਫਅਜੀਬੋ ਤਰਕਤੁ ਫੀਕੁਮ ਸਕਲੈਨ ਕਿਤਾਬੁੱਲਾ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਕੋ ਮੈਂ ਇੱਕ ਬਸ਼ਰਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਰਸਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਏਗਾ, ਜਿਵੇਂ ਦੂਜੇ ਬਸ਼ਰਾ ਤੇ ਮੌਤ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੌਤ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੰਦੇ ਨੇ, ਫੌਤ ਕਰਦੇ ਨੇ, ਮੈਂ ਵੀ ਬਸ਼ਰਾ, ਮੇਰੇ ਤੇ ਵੀ ਵਕਤ ਆ ਜਾਣਾ, ਮੈਂ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਭੇਜੇ ਦਾ ਪੈਗਾਮ ਕਬੂਲ ਕਰਕੇ ਮੈਂ ਵੀ ਫੌਤ ਹੋਣਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵੇ ਦੋ ਬੜੀਆਂ ਮਜ਼ਬੂਤ ਚੀਜ਼ਾਂ ਛੱਡ ਚਲਿਆ ਵਾਂ, ਇੱਕ ਕੀ ਹੈ ਕਿਤਾਬੁੱਲਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ। ਕਿਤਾਬ ਤੋਂ ਮੁਰਾਦ ਕੱਲਾ ਕੁਰਾਨ ਨਹੀਂ, ਕਿਤਾਬ ਤੋਂ ਮੁਰਾਦ ਕੱਲਾ ਕੁਰਾਨ
ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਪੜ੍ਹੋ ਜਿੱਥੇ ਉਹ ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਕੇਸ ਆਇਆ ਸੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਕਿਹਾ ਸੀ ਸਾਡਾ ਫੈਸਲਾ ਕਿਤਾਬੁੱਲਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕਰੋ, ਤੇ ਕਿਤਾਬੁੱਲਾ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਹਲਫਨ ਕਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਕਿਤਾਬੁੱਲਾ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਕਰਾਂਗਾ। ਸ਼ਾਦੀ ਸ਼ੁਦਾ ਔਰ ਸੀ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਿਹਾ ਰਜਮ ਕਰੋ, ਹੁਣ ਰਜਮ ਦਾ ਹੁਕਮ ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਚੋਂ ਵਿਖਾਓ, ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਿਹਾ ਮੈਂ ਫੈਸਲਾ ਕਿਤਾਬੁੱਲਾ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਰ ਰਿਹਾ। ਇਹ ਹਦੀਸ ਹੈ, ਪਤਾ ਚੱਲਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕੱਲੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਕਿਤਾਬੁੱਲਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਨੂੰ ਕਿਤਾਬੁੱਲਾ ਕਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੇ ਇਤਰਾਜ਼, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੇ ਹਦੀਸੇ ਕਿਰਤਾਸ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਜੀ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾ ਕਲਮ ਦੁਆਤ ਲਿਆਓ, ਮੈਂ ਕੁਛ ਲਿਖਵਾ ਦਿਆਂ, ਗੁਮਰਾਹ ਦੀ ਹੋਵੋਗੇ। ਉਮਰ ਨੇ ਕਿਹਾ ਨਹੀਂ, ہمیں کتاب اللہ کافی ہے، آپ نے خلافت علی کی لکھوانی تھی لیکن عمر نے ایسا ایسا کیا، روکا۔ ہائے نٹ تے کو منڈئی ہے صرف اس جملے تو کہ عمر نے کیا کتاب اللہ کافی، نبی پاک نو تکلیف ہے اس ویلے بیمار نے زحمت نہ دیو، ادبن کیا کتاب اللہ کافی، دین تے مکمل ہو چکے سی، ایت تے اتر گئی سی، دین تے مکمل سی، ہن نمی کیڑی گل ہونی سی جی۔ عمر نے کیوں کیا، کیوں کیا عمر نے، کیوں روکیا؟ پھر اس گل نو سامنے رکھ کے حضرت عمر دے بارے جو نصیبا الفاظ، اچھا بھائی یہ روایت کتھے وے؟ صحیح بخاری چ، تے اس روایت دے اطراف سارے جمع کرو خندرا، حدیث بخاری چ اگر میں نہ بخاواں میں تہاڈا مجرم، جو چاہو صدا دینا۔ اوتھے لفظ نے وقت نفع اغل البیت، اہل بیت دے اندر اختلاف ہو جاندا ہے، کچھ اہل بیت دے افراد نے کہہ دیتا جڑی گل عمر نے کہی ہے انہاں نے کہہ دیتی کہ سانو کتاب اللہ کافی ہے، کچھ نے کہہ دیتا کہ قلم دعات لے لاؤ تے لکھواؤ۔ ہن میں پوچھنا وا، حضرت عمر نے کہہ دیتا کتاب اللہ کافی ہے، انہاں تے تیڑے تبرے نے، تے اے تے گل اہل بیت نے وی کہی ہے، تھے کی کمے گا جیڑی گل حضرت عمر بن خطاب نے کہی، وہی گل آفرے اہل بیت دے وچوں کئیاں نے کہی، اوتھے لفظ نے بخاری وچ۔ حضرت عمر تے اس گل تو اعتراض ہو گیا، بڑا وڈا پائیے گا تے اہل بیت نے وی کہی، دا مطلب اعتراض والی گل نہیں، عمر بھی سچا، اہل بیت بھی سچے۔ چلو کہتے زمنان گل آئی، یہ تو ایک بڑا وسیع موضوع ہے، دفاع صحابہ دا اعتراض جڑے ہو رہے نے دے جواب انشاءاللہ پھر کسے لے، جڑی گل ہن کر رہے ہو دراما تاکہ مضمون کتے بکھر نہ جائے۔ مولانا تشریف لے آئے نے، لو باطرا توجہ کریا جے، عرض کر رہا میرے دوستاں تے ویراں ذرا بات تے توجہ کریا جے، ہن میرے پیغمبر فرماندے نے انہاں دے وچوں اک اللہ دی کتاب ہے، جدوں تانوں مسئلے دی لوڑ پوے، فی ہل خدا و نور، جدوں تساں ہدایت لبنی ہے، تساں ایمان لبنا ہے، تساں مسئلے لبنے نے، تساں کیتاں لبنا ہے، او تساں کتاب اللہ دا مطالعہ کرنا ہے۔ تے دوجے نمبر تے وا اخل و بیتی، میرے اہل بیت نے او ذکرکم اللہ، میں تانوں اللہ دا واسطہ دینا، میرے اہل بیت بھی عزت کریا جے، میرے اہل بیت بھی توقیر کریا جے۔ ہن اس حدیث تے راوی حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ، اسے واسطے میں کہنا میں اللہ دا واسطہ دے کے کہنا، یہ حدیث پوری بیان کریا کرو، غدیر خم والا خطبہ میرے نبی دا پورا بیان کرو۔ ایتھے حضرت زید بن ارقم روایت دے راوی دے کول پوچھیا گیا، حضرت جی تے تساں نبی پاک دی حدیث دسیے، اہل بیت دی عزت توقیر کرو، دسو اہل بیت کون نے؟ پوچھن والے پوچھیا، کیا نبی پاک دیاں بیویاں اہل بیت نہیں؟ حضرت زید بن ارقم فرماندے نے، او تے ہے ہی ہے نے،
نبی پاک دیاں بیویاں اہل بیت ہے ہی ہیں بلکہ انہاں تو علاوہ بھی اہل بیت نے حضرت جیو کیڑے کیڑے نے فرمایا جنہاں تے صدقہ حرام ہویا ہے حضرت جیو کیڑے نے وضاحت کر دے وہ ہن حضرت زید بن ارکم نے نبی پاک دی حدیث پیش کی تھی فرمایا آل عباس آل علی آل جعفر آل آل عقیل ہن حدیث پاک دے وچوں پتہ چل گیا صرف پانچ تن پاک نہیں اگر تو پانچ تن پاک کمے گا پھر باقی آلے بیت دا انکار کرے گا کیونکہ تن پاک ہووے جو پیغمبر دا آلے بیت ہے وہ تن پاک ہے عربی اندر نعمت تطہیر ہے اردو پنجابی دی اندر تن پاک دا من ہے جڑا جڑا نبی دی آلے بیت ہے وہ تن پاک ہے چالی پہلا گنوائے ہن ایتھے سن لو حدیث دے مطابق آلے عباس تن پاک نے آلے علی تن پاک نے آلے جعفر تن پاک نے آلے عقیل تن پاک نے صرف پنج تن پاک نہیں نبی دی آلے بیت سارے دے سارے تن پاک نے سارے نبی دی آلے بیت سارے تن انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک تھے اعتراض ہوندا ہے او اعتراض دا جواب دے کے تے گل مکان لگا توجہ کریا جے بڑا اہم سوال تے جواب ہے ہن اے دا جواب ذرا توجہ دینا سماعت فرمایا جے اعتراض ایتھے پیدا ہوندا ہے ویکھو جی جو 9 ہجری دے آخر تے جدوں میرے پیغمبر دے کو نجران دے عیسائی مولویاں دا وفد آیا میرے پیغمبر اسلام نے مسجد نبوی وچ انہاں نال مذاکرات کیتے مسجد نبوی دے اندر مذاکرات میرے نبی دے دلائل پختہ نکلے عیسائی مولوی بڑے بڑے پھنے خا مناظر آئے جواب نہ آئے تے منے پھر بھی نہ قرآن آ گیا سونیا انہاں نوں کہہ تسی دلائل آن دے باوجود نہیں مننے تے پھر آؤ مبالہ کر لئیے پتہ چلیا کہ مبالے تو پہلو ہوندے مناظرہ پھر ہوندے مبالہ جدوں مناظرے تو پہلو مبالہ کرنا صاحب مبام حضرات مبام مناظرے تو پہلے مبالہ کرنا قرآن دی ترتیب دے خلاف ہے پہلا مناظرہ ہوندے دلائل دے کے سمجھاؤ پھر بھی اگر نہیں منیا آؤ ہن مبالہ کر لئیے نہ تو اب نہ آنا وا ابنا اکم ونسا انا ونسا اکم ثم نبتہل ثم نبتہل فنج اللہ نتلاغی علل کاذبین سونے انہاں نوں کہہ دیو میں اپنی اولاد بلانا وا تسی بھی اپنی اولاد بلاؤ میں اپنی بیویاں بلانا تسی بھی بلاؤ میں اپ انہاں تے تسی بھی آؤ پھر اللہ نوں کہنے آ جڑا جھوٹے اللہ تے لعنت نازل کرے عیسائی مولویاں نے مبالے دی دعوت قبول نہ کیتی ڈر گئے ہن ایتھے اعتراض پیدا ہویا کہ نبی علیہ السلام نے آت اترن تو بعد فوراً حضرت فاطمہ حضرت علی حضرت حسین نو بلایا تے میرے نبی فرما دینے اللہم ہا اولائے اہل بیتی یا اللہ آ میرے آل بیت نے میں بھئی اپنے آل بیت لے آن دینے تسی بھی لے آؤ انہیں اعتراض پیدا ہویا اعتراض کی حاجی یوب صاحب میرا ٹائم میں تقریر کر رہا تو اڈا نہیں جو ہویا سب توجہ میرے بار رکھے آجی اور ذرا بات توجہ فرما دے نا اج بات توجہ میرے آ دوستاں تے ویراں میں عرض کر لگا غور کریا جے اعتراض پیدا ہویا ویکھو جی جے نبی پاک دیاں بیویاں دے بیت ہوندیاں تے نبی پاک نے چار ہستیاں نو بلایا تے بیویاں نو کیوں نہیں بلایا کیوں میں اعتراض اگے سنیا جے نا او بولو تے صحیح سنیا جے نا جدوں کوئی اعتراض کرے تہاڈا اکو ہی سوال ہے اے دسو مبالے دی آت اتری کتھے مذاکرت ہوئے کتھے آ نہیں تہانوں دسن گے جے اے دسن تے پھس گئے تسی کہو جے تساں نہیں دسنا تے اسی دسنے آ مذاکرات ہوئے نے مسجد نبوی وچ
اینی گل آئی تے پھس گئے کیوں نبی پاک دیاں بیویاں دے حجرات کتھے سن مسجد نبی دے نال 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 کچھ سامنے کچھ نال تے حضرت فاطمہ دا کر مسجد نبی تو دور سی تے جی انہاں پھر نبی پاک نے چوستیاں نوں بلایا بیویاں نوں کیوں نہ بلایا جے آلے بیسن تے کیوں نہ بلایا جے تن پاک سن تے کیوں نہ بلایا او بلائی دا تے پیاریا انہاں نوں اے جڑا دور ہووے جڑا گئی اوتھے نوں بلانا کی ہے مولانا بدر حسین صاحب کتھے بیٹھے نے ایتھے نے کہ دور نے اے یار مولانا بدر حسین صاحب ذرا بلا کے لے آ جے او یار انہاں بلا کے لے آؤ او جاؤ یار بلا کے لے آؤ ہن کی کہو گے کی کہو گے او تے گئی ایتھے نے بلانا کینوں اے پیغمبر دیاں بیویاں تے اگے جو ایتھے نے بلانا کینوں بلانا تے اونوں سی جڑے دور نے تے دور سن سیدہ فاطمہ دور سن حضرت علی دور سن حسنین انہاں نوں بلایا اچھا چلو جی ٹھیک ہے جے نبی پاک دیاں بیویاں اساں تے ثابت کر دیتا ہے اوتھے ہی سن اہل بیت نے جی نبی پاک نے پھر اپنی بیٹیاں تے نہیں سن اوتھے جے نبی پاک دیاں بیٹیاں ہوندیاں حضرت خدیجہ دے بطن چوں حضرت او نبی پاک دیاں بیٹیاں ہوندیاں زینب رقیہ ام کلثوم اگر نبی پاک دیاں بیٹیاں ہوندیاں تے پھر نبی پاک انہاں نہ بلاندے انہاں نہ بلاندے واہ جی واہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے جنگ بدر دے موقع تے حضرت رقیہ حضرت ام کلثوم دی 5 ہجری دے اندر اور حضرت زینب دی 9 ہجری شعبان دے مہینے دے اندر اور اے مبالا جڑا ہے ایتھے شب 9 ہجری دے آخر دا واقعہ ہے اس واقعہ تو پہلا تین بیٹیاں فوت ہو گئیاں نے بلانا کنوں ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پیغمبر دے اہل بیت جڑا میں کیا سی نا امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کراں گا زندگی نہیں پھر بیان کراں گا امام عربی زبان اندرے دے کئی معنی نے کتاب بھی امام ہے سردار بھی امام ہے پیش نماز بھی امام ہے او جڑا مستری راج ہوندا ہے نا آ دیواراں بنان والا او سوتر لاندا ہے نا سوتر عربی وچ سوتر نوں بھی امام کہندے نے کیوں سوتر دے نال او سید لبدا ہے تے جڑا جڑا ایسا رہنما لوگوں نے سیدھی راہ تے کھڑے ہوئے امام ہوندا ہے تے میرے نبی تو وڈا امام کیڑا نبی پاک سردار نو بھی امام کیا جاندا ہے تے میرے نبی تو بڑا سردار کیڑا نبی پاک دا جڑا فیصلہ مند ہے نبی پاک نو امام اعظم مند ہے اے فیصلہ میرے نبی دا جو میں تواڈے سامنے پیش کر دیتا ہے کہ نبی پاک دی اہل بیت صرف 5 تن پاک نہیں بلکہ جننے نبی دے اہل بیت سب تن پاک نے اللہ کی دے نو سنبھالن دی توفیق عطا فرمائے جب کسی جانور کے ہاں اللہ کے حکم سے نہ مذکر نہ مؤنث بلکہ آگے کی نہیں ہور کو لفظ بولے اچھا چلو آگے مؤنث آ گیا ٹھیک ہو گیا ہاں ٹھیک ہے پچھلا لفظ ہور کو چنگی بولی دا انہیں تاں لکھیا مؤنث پیدا ہو جائے تو اس جانور کا ذبح کرنا جائز ہے کہ نہیں جائز ہے اگے سوالیہ نشان ہاں جی جائز ہے جائز ہے جائز ہے کیوں شریعت پاک نے کیا نا قرآن سے احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلا علیکم تواڈے واسطے چوں پیراں والے سارے جانور حلال نے صرف او حرام نے جنہاں دی تواڈے تے وضاحت کر دیتی جائے ہن وضاحت ہو گئی چوں پیراں والے جننے درندے نے اج انہاں دے نوک دار دند چیر پھاڑ کرن والے کتا اے بلی اے رچھے باندر اے شیر اے خنزیر اے اے سارے حرام پاویں چوں پیراں والے نے حرام کیوں اس واسطے حرام او درندے نے تے انہاں تو علاوہ
باقی جانور حلال تے دو ہور دی الا ما یتلا علیکم، فرمایا گدا تے کھچر حرام نے، ہن اے تین قسم حرام ہو گئیاں، باقی سارے جانور وچ مجھ بھی آ گئی۔ او جی مجھ تو حلال ہونا شابت کرو، میرے نا ایک بندے دی بحث ہو گئی، مجھ حلال ہونا ثابت کرو، تے میں کہ حلال نہیں، کہندا قرآن دی چو ثابت کرو، تے میں کہ قرآن دی چو ثابت نہیں، کہندا نہیں، ساڈے امام ابو حنیفہ رحمۃ اللہ، میں کہ میں وی کہنا بڑے رحمت اللہ علیہ نے ایک سالے آدمی سن، انہوں نے حلال کیتی، میں کہ اچھا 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 امام صاحب نے حلال کیتی، میں کہا نبی پاک نے تے فرمایا حلال تے حرام دا مینوں بھی کوئی اختیار نہیں، یہ رب نو اختیار ہے، تے اللہ نے وہی کر کے جڑی چیز مینوں دسنی ہے حلال ہے میں بھی کہہ دینا حلال ہے، جڑی اللہ نے کہنی حرام ہے میں کہہ دینی حرام ہے، یہ دا مطلب امام ابو حنیفہ تے وہی اتری نبی نے، کہندا نہیں نبی، میں کہا کملہ ہویا ہے جے تے انہاں مسئلہ بیان کیتا ہے قرآن دی اس چوں، تے پھر انہاں حلال حرام نہیں، وہ تو قرآن دیس ہویا، تے جے تو کہنا انہوں نے اعلان کیتی تے پھر تو نبی ہوئے، کیونکہ انہوں نے وہی آئی ہے، کیونکہ وہی تو بغیر کوئی کسی چیز حلال حرام کر ہی نہیں سکتا، پیغمبر نو اختیار نہیں کہ اللہ دے حلال نو حرام تے اللہ دے حرام نو حلال کرے، پیغمبر لما تحرم ما احل اللہ لک، سورۃ تحریم، جڑی چیز ہونے تیرے رب نے حلال کیتی ہے تو کیوں حرام کیتی ہے، اللہ نے ڈک دیتا کیوں رام، میں کہا پھر امام صاحب نبی کہندا نہیں نبی نہیں، میں کہ دوواں چ گل مننی پے گی، ہولی ہولی کہندا چلو پھر مان نہیں لینے ہیں قرآن دی چوں نا پھیک کے انہاں دی، میں کہ چلو آ گل ٹھیک ہے قرآن دی چوں استدلال، بھائی یہ شریعت نے اصول دتا ہے چوں پیراں والا چوں لتاں والا جانور ہر جانور حلال ہے سوائے تین قسماں دے، ہن مخنث انہاں تیناں قسماں چوندا ہے، چلو بول دے ہی نہیں، او مخنث کھوتا ہے، او بکراڑا مخنث ہے یا بکری مخنث ہے یا پیڑ مخنث ہے، اے گدا ہے نہیں، اے کھچر ہے نہیں، اے درندہ ہے نہیں، تے جے تین نہیں تے باقی سب حلال۔ دوسرا سوال، وہ جانور جائز ہے گوشت، وہ جانور جائز ہے گوشت وغیرہ، وہ آہو ٹھیک ہے جائز تو ہو گیا ہے، اور کیا اس طرح کا جانور عقیقہ اور قربانی یا صدقہ وغیرہ کرنا جائز ہے؟ جائز ہے، جنہوں شک ہوے مینوں کلا دیا جائے، میں انشاءاللہ کر لاں گا، صحابی نے ہی جواب دیتا سی، پتہ جو قربانی دے مسئلے ہیں، صحابی نے ہی کہا شک ہوے تو میرے نال کر دیا جائے، کسی گاؤں میں کسی نے بکری کے ہاں وہ مخنث جانور پیدا ہوا، بکری کا مخنث جانور پہ ہی جڑا، نہ مذکر نہ منو، وہ جانور نہ بکری نہ بکرا، گل ہوگی ایک گل دے تین سوال ہو گئے، اور تو کوئی نہیں، مولانا تشریف فرمان ہے، نہیں تو میں اجے مضمون لمبا لینا سی، زندگی رہی تو پھر گلا، اے بدر نصیر صاحب میرے روند مار دے جے، ویکھ لو اج مینوں انہاں بڑا اللہ جاندا پھسایا پھسان ورگا، اے میرے بڑے پیارے بھائی نے، اللہ انہاں نوں محبت انہاں دی قبول، کہن لگے نہیں اج ہر حال چاہنا، وہ میں کہا بزرگوں میں وعدہ کیتا، کہن لگے یار میں تینوں کیا جو بھی ہے جویں مرضی کرے تھے آنا، میں کہا سارا آ گیا، میں کہا ہوں اتنے جڑیاں جھڑکاں پینیاں، چلو میں تہاڈی گل ویانا، اللہ میرے بھرا دی محبت قبول فرمائے، اللہ شیر چنگ مولانا حافظ عبدالعلیم یزدانی صاحب، مولانا احسان العزیز صاحب، دیگر علماء کرام نو لمبیاں زندگیاں دے، انہاں دیاں محنتاں قبول کرے، آخر دعوانا الحمدللہ۔